لاهور ۾ دهشتگردي جي انت واري عدالت ۾ 9 مئي واري ڪيس ۾ جوابدارن جي ضمانت وارين درخواستن تي ٻڌڻي ٿي آهي. اوهان کي آگاهه ڪيون پيا دهشتگردي ٽوڙ عدالت جي جج ارشد جاويد ضمانت لاء داخل ڪرايل درخواستن جي ٻڌڻي ڪئي. عدالت 104 جوابدارن جي عبوري ضمانت ۾ 12 فيبروري تائين واڌ ڪري ڇڏي. خبر اوهان سان شيئر ڪيون پيا، لاهور ۾ دهشتگردي جي انت واري عدالت ۾ 9 مئي واري ڪيس ۾ جوابدارن جي ضمانت واري درخواستن جي ٻڌڻي ٿي آهي. دهشتگردي ٽوڙ عدالت جي جج ارشد جاويد ضمانت لاء داخل ڪرايل درخواستن جي ٻڌڻي ڪئي. عدالت 104 جوابدارن جي عبوري ضمانت ۾ 12 فيبروري تائين واڌ ڪري ڇڏي. عدالت پي ٽي آء باني جي ڀينرن عليما خان ۽ عثمان خان جي هڪ ڏينهن جي حاضري کان ڇوٽ واري درخواست منظور ڪري ورتي. سرڪاري وڪيل چيو آهي ته جوابدارن جون ڪيتريون ئي ضمانتن جون درخواستون سپريم ڪورٽ ۾ ٻڌڻي هيٺ آهن، سپريم ڪورٽ جي فيصلي تائين درخواستن تي ڪارروائي نه ڪئي وڃي. اوهان کي خبر ڏيون پيا لاهور ۾ دهشتگردي جي انت واري عدالت ۾ 9 مئي واري ڪيس ۾ جوابدارن جي ضمانت واري درخواستن تي ٻڌڻي ٿي آهي. دهشتگردي ٽوڙ عدالت جي جج ارشد جاويد ضمانت لاء داخل ڪرايل درخواستن جي ٻڌڻي ڪئي. عدالت 104 جوابدارن جي بري ضمانت ۾ 12 فيبروري تائين واڌ ڪري ڇڏي. اوهان کي آگاهه ڪيون پيا عدالت پي ٽي آء باني جي ڀينرن عليما خان ۽ عثما خان جي هڪ ڏينهن جي حاضري کان ڇوٽ واري درخواست منظور ڪئي. سرڪاري وڪيل چيو ته جوابدارن جون ڪيتريون ئي ضمانتن جون درخواستون سپريم ڪورٽ ۾ ٻڌڻي هيٺ آهن، سپريم ڪورٽ جي فيصلي تائين درخواستن تي ڪارروائي نه ڪئي وڃي.